Bonjour mes élèves de grade 8. C'est la 3e page des fiches de révision. يعني دي الصفحة الثالثة اللي موجودة اللي أنا بعتها للشيت بتاع الريفيجن. أوكي، اللي هي page 183 اللي هي activité بتبتدي ب-C اللي هي c'est activité 1 la route. La route اللي هو الطريق. Complétez les phrases suivantes avec la forme appropriée de conduire ou de suivre. يعني هنعمل complete للفرازات للسنتنس دي كلها بالصورة المناسبة لفيرب conduire احنا عارفين يعني يسوق أو يقود سيارة، و suivre يعني يتبع. اوكي، أول فراز attention يعني pay attention. النيج يعني في تلج. ne pas trop vite. يبقى هنا هنستخدم verb conduire بس هنقول ايه ne conduis pas trop vite. conduit هيكون نهايتها s يعني هنشيل ال RE ونحط بدلها s. 2. Est-ce que tu vas un cours de maths؟ طبعا هنا هل يا ترى انت un cours du maths يعني session math، طبعا مش هينفع conduire يبقى اكيد suivre هتتبع يعني. يبقى est-ce que tu vas هنا هيكون suivre في الانفينيتيف زي ما هو. ليه؟ لان انا عندي قاعدة كنا شرحناها قبل كده، لما يكون عندي verb تاني verb لازم احطه في الانفينيتيف، فهخلي الفيرب زي ما هو اللي هو suivre. الرجل بتقول deux verbes qui se suivent le second verbe est à l'infinitif يعني بحطه في الانفينيتيف. عموما tu vas suivre ده بنسمي التان ده الفوتور proche. Numéro 3. À quel âge est-ce que les Français peuvent؟ برضك أنا عندي هنا في verb يبقى إذا لازم هختار الفيرب التاني أحطه في الانفينيتيف. السؤال بيقول à quel âge يعني في أنهي سن que les Français الفرنساويين peuvent. هنا هنقول conduire هتفضل زي ما هي في الانفينيتيف. ليه؟ لأني عندي verb هنا معمول له conjugué في البريزون اللي هو peuvent verbe pouvoir، وهحط verbe conduire في الانفينيتيف. Le petit chien يعني the small dog. Le petit garçon the small boy. يبقى هنا معناه البيتي شيان بيتبع الولد الصغير، يبقى هختار verbe suivre هحطه في البريزون، يبقى اقول le petit chien suit. زي ما انا قلت لكم لازم تحفظوا كويس قوي verbe conduire و suivre في البريزون والباسي كومبوزي، ودول موجودين عندكم في الكتاب. suit هكتبها S-U-I-T على fin آخر حرف T. L'année dernière يعني last year mes copains my friends un cours dans une auto-école يعني كانوا بيتبعوا session في مدرسة سواقة، يبقى هقول mes copains suivent هشيل ال RE وحط بعد ال VENT. Activité 2 la voiture. Identifier les parties d'une voiture. طبعا دي أجزاء العربية اللي احنا حفظناها. هتقول نيميرو 1 ده يبقى ايه، هتقول طبعا نيميرو 1 سي لو توا، نيميرو 2 هيبقى ايه اللي هو لو كوفر، وهكذا. طبعا ده عندكم في الكتاب والمفروض ان انتوا حافظين. Activité 3. à la station de service. à la station de service اللي هي في محطة ممكن نقول في محطة البنزين. Vous allez à la station de service de l'essence et des conseils. Complétez les phrases. يعني احنا رحنا station de service
pour l'essence احنا عارفين ان هو البنزين et des conseils وهي المساعدات والنصائح. complete les phrases يعني complete the sentence. هنعمل complete les sentence بالكلمات دي. طبعا عارفين يعني klaxon, phare, essence بنزين, moteur, huile اللي هو الزيت, frein فرامل, capot اللي هو الكبوت, parabrise اللي هو الإزاز القداماني بتاع العربية, pneu اللي هو العجل, essuie-glace اللي هو المساحات, والفار كمان اللي هي الفوانيس. D'abord, nous allons faire le plein يعني first we will make le plein هنملأ ايه d'essence le plein d'essence puis nous allons vérifier وهنتأكد هنعمل verified لإيه l'huile les freins أو les pneus ممكن نبتدي les pneus et les freins أو لو قلنا les freins الأول بعدين les pneus c'est égal ok. Ensuite le mécanicien اللي هو الميكانيكي va nettoyer هينظف le pare-brise et il vérifiera وهيتأكد برضو que les essuie-glaces marchent bien s'il pleut إن المساحات بتمشي كويس لو مطرت if it is raining. Ensuite il ouvrira هيفتح ايه طبعا le capot et regardera le moteur وهيبص على الموتور. Il s'assurera que les phares marchent bien au cas je conduis la nuit ويتأكد من الفوانيس ان هي ماشية كويس في حالة اني je conduis la nuit لو انا بسوق بالليل la nuit يعني the night. Enfin le mécanicien vérifiera le klaxon parce que because si une voiture n'a pas la priorité il faut pouvoir klaxonner ok. طيب هنيجي للباج اللي بعدها هنكبرها شوية. الباج بعدها هكون باج 189 le 135 en panne يعني لو في حالة العربية وقفت. هنا هنفتكر السبجونتيف احنا خدنا مع بعض السبجونتيف واتفقنا انه الفيرب قبل السوجي قبل السبجونتيف لازم احط له كو. فهنا الدايركشن بتقول لي ايه او الكونسيني بتطلب مني ايه mettez un cercle autour du verbe principal puis décidez s'il est au subjonctif ou à l'infinitif إذا كان هو محطوط في السبجونتيف ولا في الانفينيتيف. يعني هنعمل circle على الفيرب principal الفيرب الأساسي بتاع الجملة اوكي. Numéro 1 il faut finir nos devoirs avant de sortir. هنا الفيرب الأساسي finir محطوط في ايه في الانفينيتيف. il faut qu'elle mange tous ses légumes
عندي il faut que واحنا اخدنا الاكسبريسيون دي il faut que بيطلب بعدين يحط الفيرب في السبجونتيف mange يبقى ده محطوط في السبجونتيف au subjonctif il faut que خلاص اوتوماتيك يبقى الفيرب اكيد بعدها subjonctif je me promène ادي ده الفيرب promener في subjonctif après le dîner يعني انا بتنزه after dinner يبقى le subjonctif il faut prendre هنا ما فيش que يبقى le second verbe prendre des photos à la boum we have to take a photos at the party يبقى الفيرب هنا على infinitif il faut que tu travailles un peu plus travail طالما عندي que automatique قلنا الفيرب يبقى في subjonctif يبقى donc le verbe est au subjonctif verbe travail هنا au subjonctif ok activité 2 correspondance faites correspondre les phrases qui ont le même sens هنا عندي في الكولون ده فرازات ليها معاني محطوطة في السبجونتيف يعني il faut que طالما استخدمت il faut que يعني الفرب محطوط في السبجونتيف هنا هو الناحية التانية كولون دي فرازات الفرب محطوط فيها في الانفينيتيف اوكي طيب المطلوب مني اني هعمل كوريسبوند للفرازات اللي ليها نفس المعنى انا مستخدمه سبجونتيف يبقى انا هنا هدور على المعنى المناسب لها لما محطوط الفرب في الانفينيتيف numéro 1 il faut qu'il écrive la lettre يعني it must to write a letter أو it must that he write a letter writes a letter يبقى الكوريسبوندانس بتاعتها il doit écrire la lettre يبقى il doit écrire la lettre يبقى donc numéro 1 هتكون C il faut qu'il mette la table qu'il mette la table يعني يجهز التيبل تيبل الأكل يعني عشان يبقى اللي هتبقى معاها il doit mettre la table il doit mettre la table نلاحظ ان الفرب هنا subjonctif والفرب هنا infinitif يبقى numéro 2 هتكون E il faut qu'il s'arrête tout de suite يعني هو يجب انه يقف immediately يبقى اللي هتمشي معاها A il doit s'arrêter tout de suite يبقى donc numéro 3 هتكون A 4 il faut qu'il parle plus fort يعني هو المفروض يتكلم plus fort يبقى اللي هتمشي معاها B il doit parler plus fort ok يبقى 4 B il faut qu'il conduise prudemment يعني المفروض يقود السيارة بحرص يبقى il doit conduire prudemment هنلاحظ ان نفس الفربات اللي هنا هما الفربات اللي هنا بس دول محطوطين في السبجونتيف ودول محطوطين في الانفينيتيف يعني زي ما هو اوكي activité 3 دي annulée يعني ملغية الاكتيفيتي دي ملغية هناخد الاكتيفيتي اللي بعدها كبر الصورة شوية mettez un cercle autour du verbe qui convient دي الباج اللي بعدها اللي هي باج الاكزرسيس دي باج 190 نكبرها شوية كمان
mettez un cercle autour du verbe qui convient. هنا مديني 3 formes de verbe، يعني 3 أشكال للفيرب. لازم هحط الفيرب في الشكل أو هعمل سيركل على الفيرب المناسب. طالما عندي كو قبل السوجي اتفقنا ان الفيرب لازم يبقى سبجونتيف. يبقى كل ليز ده السبجونتيف بتاع فيرب لير. لير اللي هو تو ريد. que je mette ده subjonctif la table. que nous finissions احنا عارفين السبجونتيف مع nous النهاية بتكون ايه IONS. nos devoirs. qu'ils écrivent se mêlent. que tu nous هنا السوجي tu مش nous ما تتلخبطوش. هنا que tu السوجي اللي بعد que على طول. que tu attendes هنا ES ده subjonctif. qu'il avec S يبقى parle ENT moins fort أهدى. que je te dise la nouvelle هقول لك الخبر الجديد. sorry. qu'elle gagne eux. que vous m'écoutiez IEZ. que nous partions on نتلخبطش هي subjonctif IONS. طيب. Activité 2, préparatif. Complétez les phrases en mettant le verbe entre parenthèses au subjonctif. أحط الverbe ده au subjonctif. Il faut d'abord quand يعني il أو elle أو on finisse هشيل IR وأحط ISSE il faut que je parte هنشيل IR وهنحط E. il faut que nous apportions des sandwichs à la fête. apportions هشيل ER وهنحط IONS. il faut que vous choisissiez. اللي هيحصل انه هشيل IR واحط I 2S يعني دبل S IEZ. il ne faut pas qu'il oublie هشيل ER واحط ENT de prendre leur clé. يعني مش لازم ينسوا انهم ياخدوا مفاتيحهم. اوكي هنقف لغايه هنا وهنكمل فيشات في فيديو تاني. وجود لك وكوراج وبون شانس ا تو الموند ويا رب تكونوا بتستفيدوا من ده.